السلام عليكم. اليوم غادي نشوفوا دو كا اللي يمكننا نكالكولو فيها لي ريزيستانس. دونك لو بروميير كا تيكونوا عطينا لو ديفيرون دو بوتونسيال دوني بار لو باتري وكيكون عطينا لو كورون كي سيركول دون لا سيركوي وتيقول لك كالكولو لا ريزيستانس ديال لا ريزيستانس d'un composant électrique. La deuxième cas هي فاش تكون عندك لا بويسونس اللي كيخلي ان واحد الكومبوزون الكتريك يخدم ويكون عندك لو ديفيرون دو بوتونسيال يعني دوني بار لو باتري وتيقول لك حدد ليا لا ريزيستانس ديال هذا الكومبوزون الكتريك. فوالا دونك لا بروميير كا عندنا واحد لا سيركوي سامبل فيها باتري وفيها واحد لو كومبوزون الكتريك عنده واحد لا ريزيستانس ار. فوالا ولا اون ريزيستانس حيت كاينه دي كومبوزون الكتريك مثلا بحال البولا راه عندها اون ريزيستانس. فوالا دونك عطينا واحد لو كومبوزون الكتريك عنده واحد الريزيستانس ار. دونك عطينا لو ديفيرون دو بوتونسيال دوني بار لو باتري كيساوي 120 فولت. لو كورون كي سيركول دون لا سيركوي كيساوي 5 اوم. قال لك كالكولي ار. دونك ديريكتومون فا ابليكي لا لوا دوم اللي تيقول ان لا ريزيستانس اللي تيقول ان لو كورون اي كيساوي لو ديفيرون دو بوتونسيال entre la composant électrique sur R كيساوي donc le différent de potentiel entre le composant électrique هو نفسه le différent de potentiel اللي donné par le batterie. Donc la résistance R est égale U sur I sur E بحيث أن R هي الرésistance ديال الكومبوزون électrique U هو le différent de potentiel entre les deux bornes ديال الكومبوزون électrique و E هو le courant qui circule dans cette composant électrique. Donc R est égal donc عندنا U هي 120 فولت عندنا le courant est égal à 5 ampères. Donc la résistance ديال هذا الكومبوزون électrique كيساوي 24 ohm. Donc هذه c'est très facile. La deuxième cas هي فاش كيعطيك نفس دونك عندنا واحد لا سيركوي سامبل دونك فيها باتري اللي كيعطينا واحد الديفيرون دو بوتونسيال كيساوي 120 فولت وعندنا واحد البوله اللي كتخدم ب 100 واط وقال لك كالكولي لا ريزيستانس ديالها. دونك كيف كنعرفوا ان لا بويسونس يعني ديسيبي بار ايفي جول la résistance dissipée par effet de Joule يعني la résistance يعني la puissance dissipée par effet de Joule ولا la puissance يعني اللي تداع بجول كيساوي E au carré fois R. وكنعرفوا كذلك ان la puissance d'un composé électrique كيساوي le courant اللي كيدوز في هذا الكومبوزو électrique fois le différent de potentiel entre les deux bornes et le composant électrique. Donc أول حاجة on va utiliser cette relation باش نحسبوا le courant qui circule dans le circuit. Le courant qui circule dans le circuit donc le courant I كيساوي la puissance ديال le composant électrique sur le différent de potentiel entre les deux bornes ديال le composant électrique. Donc la puissance ديال le composant électrique كيساوي 100 watt sur le différent de potentiel entre les deux bornes ديال le composant électrique كيساوي 120 volts. Donc غتعطيني le courant qui circule dans le circuit donc بحيث ان le courant من le plus le moins دايما. Donc comme ça le courant qui circule dans le circuit كيساوي فاصلة 833 ampères. Donc la résistance donc maintenant donc le courant qui circule dans la circuit. On va maintenant calculer la résistance. Donc la résistance d'après cette relation qui s'appelle la puissance sur I au carré. Donc la puissance des composants électriques ou le volant qui s'appelle 100 watts sur le courant qui circule dans la circuit qui s'appelle 833 au carré. Donc la résistance ديال الكومبوزون électrique كيساوي 144 ohm. donc هادو هما لي دو كا لي يعني اون كا عطينا لو ديفيرون دو بوتونسيال و لو كورون électrique. لوطخ كا عطينا لو ديفيرون دو بوتونسيال و لا puissance pour allumer ou là pour faire travailler une composant électrique. Donc juste une remarque donc كيف شفنا ان un composant électrique باش تخدمو خاصك 100 واط عنده واحد ريزيستانس ديال 144 ohm. ونفس لا ميثود فقط نبدلو نديرو ان كومبوزي الكتريك عنده 60 واط. دونك كنلاحظوا ان عنده واحد الريزيستانس كتر اتبان ان كومبوزي الكتريك عنده 100 واط عنده ريزيستانس قل من ان كومبوزي الكتريك عنده 60 واط. كيفاش؟ دونك هادي هي ان مثلا اون ريزيستانس كبيره
سي ليكيفالون دون كورون صغير بطبيعة الحال. ريزيستانس كبيرة ليكيفالون دون كورون صغير. دونك كيف كنعرفو ان لا بويسونس كيساوي اي او كاري فوا ار. دونك مادام عندنا ريزيستانس كبيرة كومبوزون او كورون صغير c'est-à-dire يعني لا بويسونس ديسيبي باغ ايفي جول غيكون صغير باسكو هنا واخا هنا ار كبيرة و اي صغيرة ولكن اي راه او كاري يعني لا كونتريبيسيون ديال لو كورون في لا بويسونس ديسيبي كيكون كتر من لا كونتريبيسيون ديال لا ريزيستانس. دونك هادشي اللي بغيتكم تعرفوا. دونك هادي جوست اون رومارك.